شرمندیں چاروکاں، مرچی سرگم روانی شکل ءَ یک یک سرے حساب ءَ کہ پنجگ ءَ گوں ہور چون جنگ بی، اے درگت ءَ ما شمارا برے آئی ءِ استاد علی چہالی ءِ تامر سلو موشن ءَ پیش داراں کہ آئی ءِ دست و پنجگ چطور کپگا ایں، اے چیز ءَ شما گور سرا بچارے تانکہ دیمترا وقتے کہ شما تامر ءَ چارے شما پسند جا بیت ایں۔ نوں بیا ادا ما شما ہوری ءَ اشکنیں گونڈیں سازے، ساز ءَ چہ رند واجہ استاد علی چاہانی مرچی تامر نمبر 10 ءِ توکا شمارا جوانیں وڑے ءَ سرپدی دنت۔ دلگوش کنیں۔ وتی شراں سلاہ و سوجاں الما مارا دریں دانکاں کمنٹ بکنیں تاکہ ما بزانیں کہ شمارا مئے کسانیں جہد چون لگگا۔ گوستگیں ویڈیو ما سارے گام ءِ بابت ءَ گپ جتگ ات کہ سارے گام ما اے وڑ ءَ چیرینتگ ات۔ نوں ایشی کہ دوئیں نیمگاں چہ زبان استعمال بی۔ ادا دو چیز ہستیں، دو چیز کارمرز بی، یکی لنکوک کارمرز بیانتے، یکی پنجگ۔ اے پنجگ جو ہستیں۔ انو ما ہما بلوچی ٹکا حسابا سارگاما چیرین کناں، ادا یک یک سری رواں۔ پرچا دیماتر کئیتیں دو سر، سئے سر، تک چار سر، اے لنکوک درو کار کناں۔ چونانے سارگام یک فارمولے آئی تک مردم مکمل کن، گڑا نوں سرپد بیت سرا۔ انی بلوچی ٹکا دوئیں نیمگا چہ زبان لگی۔ ہم پنجگ سیدھا بیت، ہم ٹکے گوما لے دارگ بیت، اشی کہ نی زبان، بلے گیشتر زبان جنگ بیت چہ پنجگا۔ شری، اولا پنجگا کمو چیرین تا مردم سرپد ما پنجگ جنگ وڑگا۔ نوں رند ما یک یک سرا گراں کاں برزا پدا واپسی ءَ تراں۔ کارمرز ءَ گوشاں سارگام روانی شکل ءَ، یعنی آ ما سر چیڑینتا، نوں ادا روان بیتی۔ اے جو ہستیں بلوچی ٹک ءَ، بلوچی پنجگ ءَ، ادا اشی اے لازمی ہے کہ زبان دوئیں نیمگا لگی، اے نوں کارمرز بی انچو کہ ادا لنکوک عادت زیراں، اے باز ریہرسل لوٹی، بازیں ٹیم بھی لوٹی، انچو پنجگ سیدھا بیتی۔ انو پٹانی پنجگ توکا ما ہمے پدا سارگام ہے، ہما یک یک سر حساب جنانی پنجگ پٹانی بچار۔ انو پدا کیت ہما کھیروا ٹک ءِ حسابا، کھیروا کمو طبلہ آ ور بیتیں، کھیروا وت جنانی گو کیت کھیروا ٹک ءِ حسابا، یعنی ہر ٹکے ترا اے پیما سارگام ریس کنگ لوٹی، رو پنجگ انی دوئیں نیمگا لگگے، بس زبان مکمل لگگے۔ ساری ما یک نیمگی چیڑینتگ گوستگی ویدو انی بزاں مکمل لگگے۔ و سارگام ایشی گوشاں طریقہ روانی، یعنی دو سر زیرگی دیما، یہ پدا کہ سئے سر آ دیمترا کیت، چار سر تک یہ لنکوک مکمل بنتی۔ انو یہ کھیروا ٹکے۔ نوں ایشا کمو ما دست تیز کو، تیز کنگ لوٹی، انچو ہر دراہیں ٹیکا تیز کنگ لوٹی، انگا لیوا حساب بچیت، داترا حساب بچیت، اے دیمتری ویڈیو آ شمارا پیش دارا کہ سارگام دراہی، یعنی اے ہستیں اولی ہما چیزیں کہ سارگام چیزاں چہ روان بی، یعنی ترا زبان دوئیں نیمگا ادا دو چیز ترا، یک ایشی کہ تو دست سران سران وش ما نندا، و دست ادا پنجگا ہم، تی پنجگا ہم کار کنتی۔ بچارے دیمتری۔